Re tout le monde, on se retrouve pour continuer l'explication de la résolution du TD5. Donc, prenons la question 3. Donc, on va considérer la classe paire qui implémente le couple. Classe paire E extends comparable E. V implements comparable paire UV. Private U first. fait جوج ديال الشون un champ سميتو first واحد champ سميتو second que modélise cette classe. Que modélise cette classe a dit une question qui est pertinente. ماشي شي حاجه اللي هي سهله parce que ماشي ساهل نعرفوا que modélise la classe غير من لا ديكلاراسيون ديالها. واخا نعرفوا ما غاديش نعرفوا فين غادي السؤال ديريكتومون داكور. دونك الا لاحظتوا هنايا لا كلاس بير فيها جوج ديال لي تيب دونك دي تيب جينيريك واحد لو تيب او واحد لو تيب في. لا كونديسيون اللي تامبوزات على لو بروميير تيب داكور. Là, la première composante de le couple. Donc, un E doit obligatoirement implémenter comparable de E. On doit admettre un ordre naturel. Après, un paire, brassha implémente comparable de paire. Donc, un dit paire admet un ordre naturel ou E admet un ordre naturel. Donc, logiquement, paire, هي اصلا paire se compose زعما شنو هي paire اصلا هي جوج ديال الحوايج هي first و second ياك. Puisque Radin définit un ordre à la paire, donc Radin que l'ordre est comme suivant, soit U, soit V, soit بجوج بيهم. D'accord. أنايا قال لي U بوحدها اللي admet un ordre naturel, V ماشي ضروري. Donc logiquement, paire, c'est une structure liée à un couple qui va être ordonné suivant la première composante. Il va être ordonné حيت implément comparable de paire. Suivant la première composante, c'est seulement la première composante qui admet un ordre. Donc, paire, c'est une classe, d'accord, qui représente des couples qui vont être ordonnés suivant la première composante. C'est-à-dire la réponse, elle a la question. Après, compléter la définition de la classe. Donc, je vous laisse le soin de compléter la définition. دي كونستركتور واحد ديال فيرست وواحد ديال سكند واحد ديالهم بجوج درت الجيت ديال فيرست والجيت ديال سكند حيت يمكن نحتاجهم من بعد ودرت الكومبيرشو. علاش درت الكومبيرشو؟ حيت تعطيني ايرور ولا ما درتهاش. علاش؟ puisque j'implémente comparable ديال paire c'est que je dois implémenter ou la donner une implémentation pour la méthode abstraite ديال comparable اللي هي comparison. D'accord. Donc puisque قلنا les paires sont comparées suivant la première composante, donc comparer deux paires revient à comparer leur première composante. Donc compare P, donc first compare to P.first. Donc on compare les premières composantes. Après درت واحد toString ديما toString كنديرو غير باش pour ملي نبغيو نتيستيو تعطيني واحد الحاجه اللي ليزيبل. ملي كدير تستخدم toString ديال لا كلاس مير كتبقى تعطيك دوك لي كروشي etc. Donc on dispose d'un fichier texte contenant des couples de mots. Un couple par ligne. ركزوا معايا هنا عافاكم ان كوبل باغ لين غنحيدوا لا كلاس بير عقلوا على شنو فيها ما فيهاش شي حاجه كثيره كلشي غيتدار في لا كلاس سينونيم. Donc on dispose d'un fichier texte contenant des couples de mots un couple par ligne de la forme S1 S2 où S1 et S2 sont deux synonymes. À partir de ce fichier on souhaite créer des paires de la forme S synonyme S. Donc les paires هما S synonyme S. S هو un string synonyme S شنو هو ou l'ensemble des synonymes ديال le mot S. Donc l'ensemble نقدروا نديروا ليه ديك l'implémentation ديالو suivant plusieurs formes. نقدروا نديروه بون ليست نقدروا نديروه باللي بغينا. دونك نشوفوا واش نختار. Donc où S est un mot et synonyme l'ensemble des synonymes de S. Donc داكشي اللي قلت remarque. Donc انا غير قلنا واحد الحاجه الا كانت S1 S2 un couple de synonymes donc S1 appartient synonyme de S2 et S2 appartient synonyme de S1. Donc هذه c'est une relation اللي هي ما عقلتش شنو كتسمى في المات في لاجيبر ماشي الريفليكسيفيتي والله ما عقلتش. Donc pour réaliser cette tâche غير بات لي pour réaliser cette tâche on définit la classe public classe synonyme extends APR paire ديال string APR string. Voilà. Donc شنو قال لنا هنا؟ قال لنا on va faire واحد l'arbre ديال les mots et leurs synonymes. Donc un arbre de paires كل nœud contient واحد البير. البير ديال une paire fait la première composante هي واحد le string
ou deuxième composante il y a un ensemble de synonymes ديال le premier string وداك l'ensemble sous forme d'arbre binaire de recherche d'accord ما تدوخوش علاش سهله structure عندي un arbre binaire de recherche كل nœud contient واحد لا paire paire شنو فيها جوج ديال الحوايج الحاجه الاولى هي واحد لو مو الثانيه l'ensemble de synonymes ديالها donc l'ensemble غادي نديروه حتى هو comme arbre binaire de recherche d'accord donc justifier la validité de la déclaration donc كتقول ليه درنا paire de string ABR string donc شنو هي la condition imposée pour créer un type ديال paire خاص la première composante شنو مالها تكون implémente comparable donc string admet un ordre naturel comme elle est définie في Java راه implémente comparable كاينه compare شو في string donc ما عندناش مشكل pour paire و ABR خاص le type اللي يكون وسط ABR يكون implement comparable ديالو ولا ديال un type qui est un type mère ديالو داكور واحد لو تيب اللي كبر منه انغلوبون كثر منه دونك عندي pair implement comparable ديال pair donc j'ai satisfait داك la condition ولا داك le contrat donc pair implement comparable ديال pair donc نقدر نكري ان arbre ديال les paires وفي وسط pair كاين string implement comparable ديال string bien sûr donc نقدر نكري une paire اللي première composante ديالها هي واحد string donc هذه la justification ديال la déclaration نقراو هادشي اللي هنا نقراوه بالزربه pair string ABR string est un type valide pour ABR car pair implémente comparable هادشي اللي قلت et string est un type valide pour pair car string implements comparable donc la déclaration est bien valide donc داكشي اللي قلت جوج عندنا ديفينيسيون ديال واحد جوج ثلاثة أربعة دونك أربعة ديال لي ميثود exactement أربعة ديال لي ميثود الأولانية public ABR string synonyme string s retourne les synonymes de s دونك شنو كدير هادي c'est une méthode اللي كنعطيوها واحد لو مو اللي هو un string كتغوتورني ليا l'ensemble des synonymes ديالو donc un ensemble de synonymes كيكون représenté sous la forme d'un arbre binaire de recherche donc je dois chercher dans la structure شكون هو لا paire دونك هادشي اللي غندير هادشي اللي كنقول لكم هو اللي غادي نديرو غادي نقلب في لا structure اللي هي l'arbre dans l'arbre غنقلب على لو نو اللي فيه البير ديالو لا بير ديالو ماشي البير هو باباه دونك لا بير البير هو الزوج غنقلب على لو نو اللي الزوج اللي فيه وسط منه البروميير كومبوزونت ديالو هي اس نعاود غنقلبوا في l'arbre على واحد لو نو اللي الزوج اللي في وسط منه لا بروميير كومبوزونت ديالو هي اس ونغوتورنيو لا دوزيام كومبوزونت ديال داك الزوج دونك pair string ABR par p est égal new pair ديال s d'accord عندي une méthode سميتها localiser qui va localiser un nœud اللي la première composante ديالو pardon شنو درت هنا localiser شنو كتاخد comme argument واحد string je pense يعني localiser كتاخد واحد s اس كتاخد هنا لوكاليزي شنو كتاخد لوكاليزي كتاخد ان تيب داكور حنا عندنا ان arbre de paire دونك كتاخد واحد لا paire البير دونك البير est créé à partir d'un string دونك بحال غادي تقلب في وسط لي نو ديال l'arbre على ان نو اللي فيه واحد الزوج اللي البروميير كومبوزونت ديالو هي هاد اس هادي داكور دونك غتبقى تقلب بلوكاليزي بيان سور اون ا بيان ديفيني واحد لوردر علاش ملي درنا ملي l'arbre ملي غادي نكريو غادي نعطيو واحد لوردر يكون هو لوردر ناتورال ديال لي سترينغ غالبا دونك جو عطيني لوكاليزي شنو كتغوتورني ان نو ديال شي حاجه دونك ديك الحاجه هو داك لو شيب اللي كاين وسط l'arbre شنو arbre دو بير دونك ان نو دو بير داك البير شنو بغيت انايا بغيت لا دوزيام كومبوزونت ديالو داكور دونك غتعطيني ان نو l'information في لو نو فين مخبيه في لا كلي دونك ندير ان بوين get كلي الكلي شنو هي واحد البير البروميير كومبوزونت هو لو سترينغ ديالي الدوزيام كومبوزونت هو لونسومبل دي سينونيم دونك غندير get second باش يعطيني لونسومبل دي سينونيم دونك سي فري كو شويه معقده ماشي بزاف الا رخيتو مع عقلكم غادي تفهموها شويه معقده نعاود دونك غادي نمشي نكري اون بير لي بروميير كومبوزونت ديالها هو داك لو سترينغ غنقلب على واحد لو نو اللي كونتيان ديك بحال شي حاجه بحال داك البير دونك غادي يقلب لي على واحد لو نو اللي فيه اون بير اللي البروميير كومبوزونت ديالها هو لو سترينغ اس دوني كوم ارغومون
غادي retourner لك لو نو فين كاين لانفورماسيون فيه كاينه في لا كلي داكوغ دونك غادي ندير جات كلي يعطيني لا كلي ديال لو نو في لو نو شنو اللي مخبي فيه داب اون بير دونك ملي غيعطيني جات كلي بحال يغوتورني ليا اون بير دونك البير انا بغيت لي سينونيم ديال داك لو مو في السينونيم ديالو سو فورم دان اربر l'arbre كاين في لا دوزيام كومبوزونت deuxième composante pour l'obtenir كنديرو get second donc c'est tout après il faut ajouter dans l'arbre dans la structure le signe S je dois ajouter SS dans l'ensemble des synonymes de S هادشي وقتاش الا ما عندي حتى شي ما عندي الا S déjà existe dans l'arbre الا عندي واحد لو مو اللي سميتو S déjà في l'arbre انا ajouter SS l'ensemble des synonymes ديالو الا S ما عنديش je vais créer واحد le nœud اللي غادي يكون فيه S comme première composante وفي deuxième composante غادي نكريي une arbre اللي غيكون فيه اللي غادي نانيسياليزيها وغتكون عندها لا racine ديالها هي SS d'accord donc ajoute dans la structure une entrée S s'il n'existe pas et met à jour synonyme S sinon donc غادي نمشي انا غادي ناخذ ABR string A est égal à ABR string واخا je dois inférer هاد l'arbre ديال اش قلنا هاد l'arbre قلنا هو l'ensemble de synonymes l'ensemble de synonymes ديال le mot S في الاول غادي il doit contenir في الاول غير SS après je vais chercher في la structure ديالي انايا واش كاين واحد لو نو اللي البير ديالو يعني الزوج اللي فيه لا بروميير كومبوزونت ديالو هي اس اللي عطاني الا لقيت ان نو اللي البروميير كومبوزونت في الزوج اللي فيه هو اس اللي عطاني سي كو اس existe déjà dans la structure donc on doit mettre à jour l'arbre de synonyme de S كيفاش غنديرو لا ميز ا جور غادي نديرو نيشان synonyme de S est égal à insérer P علاش حيت هذيك synonyme de S فين synonyme de S هي هذه اللي هنايا synonyme de S هي une fonction qui retourne les synonymes ديال واحد لو مو لكن داك لو مو doit exister dans la structure donc الا كان déjà donc c'est que هاد n ما غاديش يعطيني نول هاي n différent de nul يعني في else donc غادي ناخذ l'arbre qui correspond au synonyme ديال S وغادي نانسيري فيه SS donc je vais juste faire une mise à jour ديال les synonymes ديال S sinon الا ما كانش donc je dois créer une entrée qui correspond à S كيفاش créer une entrée qui correspond à S donc je dois insérer dans l'arbre ديالي اللي هو la structure ديالي واحد le nœud d'accord je dois insérer un nœud اللي يكون فيه une paire la paire يكون la première composante ديالها هي le string donné اللي هو S و la deuxième composante هو ان arbre عاوتاني بينير دو ريشيرش اللي فيه ان سول سينونيم اللي هو اس اس دونك انا كريت داك l'arbre ديال السينونيم ها هو ياك كرييت اون بير اللي لا بروميير كومبوزونت هو السترينغ دوني اس و دوزيام كومبوزونت هو l'arbre كي كونتيان اس اس و جو شيرش الا ما لقيتش جو في انسيري بي الا لقيت غادي ندير لا ميزاجور ديال l'arbre كي كوريسبون او سينونيم دو اس دون لا ستركتور كنهضر بزاف حيت ميمكنش ليا نيفيتي هادشي فهمتي خصني نهضر بزاف باش تفهموا حيت هاد التمرين شويه معقد حيت هو اخر حاجه درنا بيان سور خصو يكون معقد ديجا كو البروف اصلا ان حنا شويه معقد دونك سي نورمال داكور جيسبر كو غادي تفهموا هادشي الا ما فهمتوش فريمون غادي يبقى فيه الحال باسكو كندير جهدي باش تحاولوا تفهموا داكور الا ما فهمتوش سولوني غادي نحاول ندير معكم داكشي اللي قديت عليه دونك public void ajouté pair string ss met à jour la structure par le traitement donc c'est une clôture transitive c'est une relation de transitivité شنو معنيتها الا كانت x pardon appartient synonyme de y et y appartient synonyme de s de z alors x appartient synonyme de z d'accord ou الا كانت bien sûr x appartient synonyme de z c'est que z appartient synonyme de x donc خصنا نديرو la mise à jour ديال la structure pour vérifier هادشي d'accord دونك هاد الشغابيه كامل اللي هنايا دونك غادي نخليوه نشوفوا بعدا واش غادي نديروا هادشي غادي نديروا هاد الكري هادي باسكو غير كنشوفوا كنعرف بانه صعيب باش نشرحوا لكم غنخليه هو الاخراني غادي نشرحوا دونك شنو هي كريي va faire la création d'une structure à partir d'un fichier texte donc حاجه عاديه دونك لا جيستيون دي زيكسيبسيون هنايا دونك شنو غادي دير غتبقى تاخذ السترينغ اس من شاك ليني واش اجوتي
ajouter une paire اللي فيها اس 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 انا نديرو لاجو سويفون هاد لا ميثود هذه ماشي الاولانيه حيت لا ميثود هي اللي كدير لو طرافاي كامل اللي كدير لينا تقاد لينا كلشي فهمتي كدير لينا ديك هاد لا ريلاسيون كتحققها ولا ريلاسيون فوقانيه كتحقق لي ريلاسيون بجوج داكوغ دونك ناجوتيو جو في كريي اون بير اللي فيها اس كوم بروميير كومبوزونت و اس اس كوم دوزيام كومبوزونت ونعطيها لا اجوتي وغدير الخدمه وغدير لا ميزاجور ديال لا اربر كامل en même temps d'accord في الاخر نغتورنيو اف اي دونك هذا لا كرياسيون سهله جو بونس ما فيهاش حاجه صعيبه دونك هذا لاجو هذا هو اللي فيه الفيلم كيفاش هذا لاجو كيتدار دونك اول حاجه غيعطيني اون بير هنايا خصني اجوتي في لا ستركتور ps.getFirst انا اجوتي حيت لا عطاني اس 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 خاصني اجوتي اس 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 و اس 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 الا كنتو فهمتوني شنو بغيت نقول الا عطاني دو مو خصني اجوتي في لا ستركتور que le première paire هي le mot الاولاني synonyme ديالو هو le mot الثاني le deuxième paire هي le mot الثاني و synonyme ديالو هو le mot الاولاني داكوغ حيت synonyme الا كان x1 synonyme de x2 c'est que x2 هو synonyme de x1 دونك هي كندير deux ajouts en utilisant ajouter هادي après كندير la mise à jour je parcours les synonymes ديال la première composante ديال premier string quand parcourir tous les synonymes ديال premier string donc j'obtiens les synonymes ديال premier string en utilisant la méthode sin هذه اللي درت هنا je les parcours tous donc les synonymes كل واحد من دوك les synonymes d'accord كنمشي كناجوتيه في فوالا كل واحد من دوك les synonymes donc كناخذ les synonymes ديالو donc je parcours les synonymes ديال le premier mot كاملين donc pour chaque synonyme ديال le premier mot je prends l'ensemble des synonymes ديالو donc انا كندوز في الاول le premier mot هو x les synonymes ديالو هما y je prends les synonymes ديال y اللي هما z d'accord يكونوا هما les ss و j'ajoute dans la table le couple اللي هو le premier mot مع ss و كناجوتي العكس زعما ss مع le premier mot d'accord كندير هادشي pour la première composante et pour la deuxième composante donc هادي c'est un algorithme اللي هو شويه ماشي كومبليكي ولكن خاصو شويه ديال التركيز دونك في ليكزامان هذا غادي صعب ان نحطو بحالو بيان سور غير تحط كاملين ماشي غير نتوما كاملين ميمكنش نحطو شي حاجه بحال هكذا في ليكزامان من غير الا كان واحد التركيز اللي هو افيكاس دونك شنو غادي نقول لكم غادي نعاود بيان سور donc كناخذ les synonymes ديال la première composante يكونوا هما sous la forme d'un arbre سميتو sin 1 je parcours donc les synonymes كاملين donc pour chaque synonyme s كناخذ l'ensemble des synonymes ديالو و j'ajoute pour chaque synonyme ديال un synonyme ديال le premier mot j'ajoute un couple qui correspond au premier mot et au dernier mot اللي هو x مع z x مع z et z مع x donc هذا هو حدي في الشرح دونك ما نقدرش نزيد اكثر من هكذا باسكو هادشي خصو يمكن ورقه وستيلو ولا دي شيما باش يتفهم سينون الا دخلتو شوفوا غير هاد الكتاب هادي x est synonyme de y est synonyme de z donc x est synonyme de z donc pour سميه ديال لا ريلاسيون غادي نشوف الى لقيت ديك السميه دابا donc ce que je vous conseille donc on est زعما كاملين راه في نفس السيتوياسيون داكور عندنا كاملين نفس الحاجه نفس الامتحان غادي ندوزوه ما عندي باش زعما ما فيهاش كون بوالو دونك غادي نقول لكم شي نصائح شدوا التي دي والتي بي هو الاولاني ما تمشيوش لي زيكزامان كاع لي زيكزامان حتى تكونوا فاهمين كلشي شدوا التي دي والتي بي هو الاولاني شدوا التي دي والتي بي هو الاولاني شوفوا لي فيديو كاملين فريمون خاو ديروا دوزوا لا بلاي ليست نتوما مريحين لا بلاي ليست خدامه لا بلاي ليست ما فهمتوش شي حاجه دوزوا لي انبوكس في فيسبوك ما كاينش مشكل غادي نجاوبكم ولا سور كومونتير في لي فيديو غادي نجاوبكم بيان سور ملي تساليو هادشي كامل راه غادي ندير ابري هادشي غندير واحد لو تي دي سوبليمونتير هو مبغيتش نخلعكم ولكن هو ان تي دي ديال الاعوام اللي فاتوا اللي جاني فريمون انتريسون en même temps قاصح شويه غنقول قاصح شويه بيان سور غادي يكون قاصح donc relation d'ordre
antisymétrie. Voilà, réciproque. La réciproque est... لا ماشي لا réciproque. ماشي l'associativité. كاين réciproque هي هذيك. Une relation réciproque. C'est une relation binaire réciproque. ماشي réflexive. Bien sûr هي réflexive حيت x est un synonyme de x. ولاني ما غاديش ناجوتيو في l'ensemble des synonymes واخا réflexive. Donc transitive. واش antisymétrique ماشي antisymétrique je pense. المهم نقلب على سميه هضراتني في راسي صافي. دونك هادشي اللي غادي نقول لكم غادي ندير واحد لو تي دي بونوس اللي هو كونتين واحد لو نومبر دانفورماسيون اللي هو كبير بزاف غادي ينفعكم اكثر من لي تي دي كامل اللي درنا. شوفوا الكوريكسيون ديالو غادي نحطها في الدرايف بيان سور غنحط لي لونسيو الكوريكسيون ديالو ما عرفتش ديال ناعم الى انتريسون فيه واحد الستركتور دوني جديده ما عمرنا خدنا بها هي لا طابل دو هاشاج يمكن عطا لهم في داك العام طابل دو هاشاج حنا عطانا ار بينار دو ريشيرش الله اعلم شنو عطينا في ليكزامان. غادي ندير واحد ليكزامان غادي نخدمو اللي هو ليكزامان ديال العام اللي فات داكوغ راه كتبتو خدمتو درت التصحيح ديالو حطيتو في الدرايف بيان سور غادي نخدمو معاكم غنطابي داكوغ كيما طابيت هذاك لو تي دي اللي هو سوبليمونتير غنطابي ليكزامان غنحاول ليكزامان نديرو في اون سول فيديو باش تشوفوا بانه يمكن لنا نخدمو ان اكزامان في ما يقل زعما عن 20 دقيقه ان شاء الله الا قدرنا.